بلوچستان کے شہر تربت میں رہنما فیملی پلاننگ کے زیر اہتمام بلوچستان university of engineering and technology sub campus میں عالمی یوم خواتین کے موقع پر تقریب کا انعقاد کیا گیا۔ تقریب کا عنوان تمام خواتین اور لڑکیوں کے لیے حقوق، برابری اور اختیار تھا، جس میں خواتین کے حقوق، مساوی مواقع اور معاشرتی حیثیت پر تفصیلی گفتگو کی گئی۔ پروگرام میں مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والی شخصیات نے شرکت کی، جن میں ڈاکٹر تاج بلوچ، ڈاکٹر فوزیہ بلوچ، ڈاکٹر عظمیٰ، ڈاکٹر سمیع پرواز، عبدالحمید ایڈووکیٹ اور پروفیسر عبدالقدوس شامل تھے۔ مقررین نے کہا کہ کم عمری کی شادیوں کے باعث تھیلیسیمیا جیسے موروثی امراض میں اضافہ ہو رہا ہے، جس پر مؤثر قانون سازی اور اس پر عمل درآمد ناگزیر ہے۔ انہوں نے کہا کہ اسلام نے عورت کو مساوی حقوق دیے ہیں اور انہیں ایک باوقار حیثیت عطا کی ہے۔ تقریب میں رہنما فیملی پلاننگ کے پروگرام منیجر عبدالرشید، بلوچستان یو ای ٹی سب کیمپس تربت کے ڈائریکٹر شعیب بلوچ بھی شریک تھے۔ یوتھ آفیسر رہنما پی ایم او تربت فضیلہ عزیز دشتی نے اسٹیج کے فرائض سر انجام دیے۔ کیمپس کے ڈائریکٹر شعیب بلوچ نے تقریب سے خطاب کرتے ہوئے کہا کہ بلوچستان ایک پسماندہ صوبہ ہے اور اس جیسے علاقوں میں خواتین سے متعلق آگاہی پروگرامز کی زیادہ ضرورت ہے۔ تاہم کیچ ضلع میں خواتین کو کافی حد تک حقوق حاصل ہیں اور وہ مردوں کے شانہ بشانہ زندگی کے مختلف شعبوں میں کام کر رہی ہیں۔ اس موقع پر اسٹوڈنٹس اور ڈاکٹر سمیع پرواز نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ ہر سال ما اے اویئرنیس پروگرام آڑو چے کنیں، اڑ دیں، بلے ایشی واسطہ ایشی کہ اے وڑیں پروگرام باز دگہ دگہ طریقہ، باز دگہ دگہ ایونٹانی صورتا اگاں کنگ بہ بنت، دیما آرگ بہ بنت، چونکہ دگہ چے گوشنتے، روانکے پروگرامے یا کہ دگہ بازیں اسپیچ پروگرامے، ہمے اگاں بار بار کنگ بہ بی گڑا شرتریں۔ و دومی گپ ہمیش کہ چوشکہ جنینانی، زالبولانی پرابلمزانی، ایشوانی گپ کنیں، گڑا مئے کرا درستاں چہ مستریں ایشو، برننگ ایشو تقریباً انو یک فیملی یے یا کہ یک کٹمے ءِ سربراہ ءَ برگ، گار کنگ، بیگواہ کنگ و پدا کشگ و دور دیگ۔ ایشی چہ رند اے کہ کشگ و دور دیگ کہ بی، گڑا آ کٹم ءِ سرا انچیں سچویشنے و انچیں کریٹیکل کنڈیشنے پیداک بی کہ آئی ءِ سوشل ایشوز، آئی ءِ سوشل کنڈیشن، آئی ءِ فیملی ءِ درستیں ہرچ کنڈیشن کہ ہستیں درست خراب باں۔ او مطلب اش کہ آئی ءِ سائیکولوجیکلی بھی آ درست ڈسٹرب بنت او آ وتارا دیما برت نہ کناں، وتارا سروائیو کت نہ کناں۔ چمے واسطہ درستاں چہ مستریں ایشو منی خیالا ہمیش انت او اے ختم، گار و بیگواہ کنگ بہ بی، مردمانی گار و بیگواہ کنگ، گار و بیگواہ کنگ بہ بی۔ اے وڑیں پروگرام بوگ و شریں و جنینانی حق و حقوق ءِ بارہ ءَ ہبر کنگ ہم شریں، بلے جہاں تک منی خیال ایں بنیادی حق و رائٹ جنینانی، ما اے چیزا کمکنا سائیڈ بکنیں کہ مارا مئے مردینانی حق دیگ نہ بوگ ءَ ایں، اولی بنیادی حق مئے زندگ بوگ ءِ کہ آ مارا چہ پچ گرگ بوگ ءَ ایں، جبکہ مارا زندگ بوگ ءِ حق نہ، آ جنینانی ایکوالیٹی یا پھر آیانی پاور ءِ بارے یا پھر ما گپ کنگ، مطلب، اے زیادہ معنی نہ دا، جب تک مارا زندگ بوگ ءِ حق نیست ایں۔ او جہاں تک منی خیال ایں کہ جنینانی حق و حقوق ءِ بارہ ءَ گپ بکناں، انو قوم سک باز دیما شتہ، دنیا دیما شتہ۔ اگاں پشت ءِ دور ءَ ما بچاراں، جنینانا ہما حد ءَ تک ٹارچر کنگ بوتہ، آیانا ایز اے یک نیڈ، یک فوڈ حساب ءَ یوز کنگ بوتہ۔ اگاں یک ایگزامپل بزورے، یک انچیں دورے بوتہ کہ آودا جنینانا ایز اے، مطلب، آیانا کشتہ و آیانا وتی درچکانا فصلانا داتگی کہ آ استے مئے فصل ڈولدارتر باں، جوانیں فصل باں، روداں، پرچا جنین ءِ توکا یک چی استیں کہ آ یکا چہ دو بوت کن، مطلب آ چک پیدا کت کن، گڑا ہمے فصلانا شوق تر کت کن۔